اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اڄ ہک نویں میلے دے نال تہاݙے نال حاضر ہیں۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیب میلہ۔ میلہ آ ڳیا بھئی قاری سرفراز دا، سلطان کالونی۔ میلہ مالک قاری سرفراز، منا بلوچ۔ ݙاند بھئی قاری سرفراز دا ذاتی ملکیتی ݙاند میلے مالکاں دا۔ چلو بھڄو، ݙاند بھئی آ ڳئے عمران سندیلے دا۔ عمران سندیلے بجری والا، عمران سندیلے دا المعروف بجری والا۔ قاری سرفراز دا، میلے مالکاں دا ݙاند قاری سرفراز دا۔ ویرے کیندا ݙاند ہے؟ حاجی بہرا۔ ݙاند بھئی حاجی بہرا۔ ہک مرسلین موٹھے دا۔ یا الٰہ العالمین، شر شیطان کولوں بچا، برے کماں کولوں بچا، بری صحبت کولوں بچا۔ گنگ دام دی آپ حفاظت فرما۔ یا الٰہ العالمین، ہر مسلمان کوں اپݨی حفظ و امان دے وچ رکھ۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ صلی اللہ تعالیٰ علیٰ خیر خلقہ محمد و آلہ وصحبہ اجمعین۔ نعرہ حیدری۔ استاد منا بلوچ، ملک اسلم چنڑ کوں پٹکا ٻدھ ݙتے سی، میلہ شروع، بمقابلہ پارٹی استاد اسلم چنڑ، میلہ مالک قاری سرفراز۔ ݙاند بھئی ضلع لیہ توں امیر اعوان دا، پارٹی ملک اسلم چنڑ، استاد اللہ بخش بھرواݨہ، استاد سہارا ملہا۔ ݙاند بھئی نازو مونڈے دا، ݙاند نازو مونڈے دا، ضلع لیہ توں۔ ݙاند بھئی حاجی منظور وینی وال دا، ݙاند دیوانہ، ݙاند حاجی منظور وینی وال دا۔ میلے دا پہلا جوڑ ݙاند حنیف ارائیں دا آ ڳیا اتے۔ پارٹی قاری سرفراز، حنیف ارائیں دا اتے آ ڳیا بھئی۔ تلے بھئی نوید گرو دا، پارٹی منا بلوچ۔ تلے آ ڳیا بھئی نوید گرو دا، ضلع ملتان توں، پارٹی منا بلوچ۔ بھئی عباس ملنگ دا پڑ تے حاضر۔ ݙاند عباس ملنگ دا۔ پارٹی منا بلوچ، قاری سرفراز۔ ݙاند بگو کھڈوئے دا پڑ تے حاضر۔ چھٹ ڳئن۔ تلے نوید گرو دا، اتے حنیف ارائیں دا۔ تلے سوار منا بلوچ، اتے سوار صفدر بلوچ۔ یا اے مر جاوے یا ٹپے آ جائے۔ آیا، آیا۔ آئی صفدرا انعام دا حقدار ہی ماما، اٹھ کے انعام۔ آیا بھائی، حنیف۔ ہاں بھائی، نوید ارائیں دا ون ہو ڳیا۔ مبارک ہووے استاد صفدر بلوچ۔ قاری صاحب مبارکاں بھائی، مبارک۔ ݙاند بھائی نوید ارائیں دا ون ہو ڳیا۔ چھٹ ہو ڳئی۔ او ماں کلان وڑا پیسی۔ او ݙیکھ، او نیت آئی سی جھولی اچ۔ تلے اللہ یار موٹھے دا آ ڳئے تے حنیف گرو دا ہٹ ڳئے۔ تلے دا راجو اللہ یار موٹھے دا آ ڳیا بھائی۔ یار موٹھے دا ون ہو ڳیا ݙاند راجو، مبارکاں بھائی۔ تلے ݙاند بھائی بگو کھنڈوئے دا آ ڳیا، تلے ݙاند بگو کھنڈوئے دا۔ ݙاند بھائی عمر بھٹے دا، اتے ݙاند عمر بھٹے دا، پارٹی منا بلوچ۔ ݙاند اتے بھائی ملک عمر بھٹے دا آ ڳیا۔ چھٹ ہو ڳئی۔ تلے ݙاند بگو کھنڈوئے دا، سوار صفدر بلوچ، اتے ݙاند ملک عمر بھٹے دا۔ تلے سوار صفدر بلوچ، اتے سوار منا بلوچ، اتے ݙاند ملک عمر بھٹے دا آ ڳیا۔ ݙاند ملک عمر بھٹے دا ون ہو۔ ݙاند بھائی ملک عمر بھٹے دا ون ہو ڳیا، مبارک ہووے بھائی، مبارک ہووے بھائی، مبارک۔ اور جینوں پاݨی پیݨ دی عادت نہیں، اونوں جگر دا خون پلایا۔ وت ویکھ وفا اس پنچھی دی، جد اݙیا ول نہیں آیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ملک صاحب، ݙاند جتݨ یا تساں سارے دوستاں کوں مبارکاں میݙے طرف۔ ٹھیک ہو ڳیا سائیں؟ ٹھیک ہو۔ اللہ تہاکوں عزتاں ݙیوے، ڈھیر ڈھیر مبارکاں۔ پاکستان زندہ باد۔ تلے ݙاند بھائی ذاتی ملکیتی ݙاند قاری سرفراز دا۔ ݙاند دا ناں کیا ویر؟ ݙاند بھائی سڄݨاں دی پسند تلے آ ڳیا بھائی۔ اتے ݙاند بھائی امیر بخش اعوان دا۔ ضلع لیہ توں ݙاند امیر بخش اعوان دا اتے۔ چھٹ ہو ڳئی۔ تلے ݙاند قاری سرفراز دا، ݙاند سڄݨاں دی پسند۔ اتے امیر بخش اعوان دا، تلے سوار منا بلوچ، اتے سوار استاد سمارا ملہا۔ تلے ݙاند قاری سرفراز دا، اتے امیر بخش اعوان دا۔ ݙاند بھائی قاری سرفراز دا ون ہو ڳیا۔ بھائی قاری سرفراز دا سڄݨاں دی پسند ون ہو ڳیا۔ مبارک ہووے بھائی قاری صاحب، منا بلوچ، سارے دوستاں کوں مبارک ہووے۔ تلے ݙاند ملک شان سندیلے دا، تلے ݙاند ملک شان سندیلے دا آ ڳیا۔ بھائی نازو مونڈے دا آ ڳیا۔ اتے ݙاند نازو مونڈے دا، اتے ݙاند نازو مونڈے دا۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند ملک شان سندیلے دا، اتے ݙاند نازو مونڈے دا۔ تلے سوار فرید بلوچ، اتے سوار استاد اللہ بخش بھرواوݨا۔ اتے ضلع لیہ توں، تلے ضلع مظفر گڑھ توں۔ تلے ݙاند ملک شان سندیلے دا، اتے نازو مونڈے دا۔ ݙاند ملک شان سندیلے دا ون ہو ڳیا۔ ݙاند بھائی ملک شان سندیلے دا ون ہو ڳیا، مبارک ہووے بھائی۔ استاد فرید بلوچ مبارک ہووے بھائی۔ قاری سرفراز مبارک ہووے۔ شوق نہیں کیتے تے شوقی وی راہیا تے موراں دے راہیا۔ میں بھڄ بھڄ کے کسے نوں ووٹ نہیں پاتے، جے سپورٹر وی راہیا تے یاراں دے راہیا۔ ڳلی محلے دی لوفری نہیں کیتی، جے لوفر وی راہیا تے روڈاں دے راہیا۔ میں بھڄ بھڄ کے کڑیاں دا پیچھا نہیں کیتا، جے ٹھرکی وی راہیا تے چھوڑ۔ السلام علیکم۔ عباس ملنگ بھائی شان تیکوں ݙاند جتݨ دیاں مبارکاں ݙے ڳئے سارے دوستاں۔ عباس تیکوں ڈھیر ڈھیر مبارکاں۔ پاکستان زندہ باد۔ اتے ݙاند بھائی حاجی کاشف بھٹے دا، ݙاند دا ناں بٹیرا، پارٹی منا بلوچ۔ پارٹی بھائی یاسین موہانے دی۔ ایویں تاں؟ ٹھیک۔ ݙاند حاجی کاشف بھٹے دا، ݙاند بٹیرا اتے آ ڳیا بھائی۔ حاجی منظور بینیوال دا آ ڳیا ضلع لیہ توں ݙاند دیوانہ، پارٹی ملک اسلم چنڑ، استاد سہارا ملیا۔ تلے ݙاند حاجی منظور وینیوال دا آ ڳیا بھائی، ݙاند دیوانہ۔ چھوٹ ہو ڳئی۔ او، تلے ݙاند حاجی منظور وینیوال دا، اتے ݙاند حاجی کاشف بھٹے دا۔ تلے سوار استاد سہارا ملیا، اتے سوار منا بلوچ۔ تلے ݙاند دیوانہ، اتے ݙاند بٹیرا۔ لڑائی۔ لڑائی۔ لڑائی تھئی ہے، جو وی ثالثی فیصلہ آندے تہاکوں ݙسینے۔ جو وی ثالثی فیصلہ جو وی آندے تہاکوں ݙسینے۔ ثالثی آواز، پہلا پٹکا حاجی منظور وینیوال والے ݙاند دیوانے دا، ݙوجھا ݙاند بٹیرے دا۔ کلیئر ہوسی، کلیئر۔ اے ݙاند پہلوں ہے۔ او پچھے۔ منا پتر سو۔ ہک منٹ، ہک منٹ۔ میݙے ݙاند ہن ملتان دے۔ اوئے، اڳوں ہٹو۔ ہک منٹ۔ اوئے، اڳوں ہٹو، اڳوں ہٹو۔ اوئے، ول چپ ہے۔ اوئے، چپ ہے۔ سارے چپ کرو۔ اوئے، اوئے، چپ، چپ۔ السلام علیکم، پہلی ڳالھ تاں اے۔ وعلیکم السلام۔ استاد جی، ڳالھ اے ثالثی تھیندی رہ ڳئی۔ اے ویڈیو دے تے ثالثی کریسوں، باقی ݙاند ݙوہائیں کوں پٹکے مل ڳن، او کوئی تے کوئی، ٹھیک؟ ساݙا ہکو فیصلہ ہے، جی۔ ویڈیو شام کوں آ ویسی۔ ٹھیک ہے۔ اے گھلو موڑ جے ٹرین تے کوبرے دے خواب ݙیہدے ودے ہن۔ ٹھیک ہے۔ اے تاں کوبرے مہینے کوں بٹیرے نال جیت کیتے۔ ٹھیک۔ Okay, okay. السلام علیکم۔ ملک صاحب، ڳالھ ہے استاد سمارا تہاکوں پہلے مبارکاں۔ باقی رولا رپھا چلدا رہ ڳئے، ویڈیو شام کوں آ ویسی، تساں ݙیکھ گھنسو۔ پٹکے ݙوہائیں ݙانداں کوں تساں ٻدھے نے قاری صاحب دے پتر۔ ایکوں پہلا، پہلا ایکوں، ݙوجھا ݙاند عمر بھٹے۔ ایندی جیت ݙوجھی۔ ٹھیک ہو گیا سائیں، اوکے ہو گیا سائیں۔ سارے دوستوں کو میرا سلام۔ ٹھیک ہو گیا، اوکے ہو گیا۔ پاکستان۔ خان سعید خان بلوچ دا ݙاند، خان سعید خان بلوچ دا اتے۔ شاہد بھٹی دا۔ تلے ݙاند عباس ملنگ دا آ ڳیا۔ تلے ݙاند عباس ملنگ دا۔ تلے ݙاند بھائی عباس ملنگ دا آ ڳیا۔ حقو خاں خیر ہے؟ اے کیا سالشاں مالشاں کریندا کھڑے؟ سدھی کیتی کر سالش۔ ٹھیک ہو گئی؟ چلو ٹھیک ہو گیا۔ چھٹ ہو ڳئی۔ تلے ݙاند عباس ملنگ دا، اتے سعید خان بلوچ دا۔ تلے سوار فرید بلوچ، اتے سوار منا بلوچ۔ تلے ݙاند عباس ملنگ دا، اتے سعید خان بلوچ دا۔ آیا ݙاند عباس ملنگ دا، ون ہو ڳیا۔ ݙاند بھائی عباس ملنگ دا ون ہو ڳیا۔ مبارک ہووے بھائی عباس ملنگ۔ استاد فرید تیکوں مبارک بھائی، تیری پوری پارٹی کوں مبارک۔ جیویں عباس ملنگ جیویں۔ السلام علیکم۔ عباس ملنگ، سارے دوستاں کوں ݙاند جتݨ دا پہلے تاں مبارکاں تھی ڳیا۔ ہک تاں اباہل ٻہوں کریندے وے سائیں۔ ٹھیک ہو ڳیا دوستو، اوکے ہو ڳیا۔ پاکستان۔ چھٹ ہو ڳئی۔ تلے ݙاند حاجی بارے دا، اتے عمران بجری والے دا۔ اتے 804، تلے ݙاند حاجی بارے دا، اتے عمران بجری والے دا۔ اشرف تھہیم دا۔ جی۔